Let's go. Yeah. السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ بھائی۔ چوکی دیر ہے کھیر کوں؟ میرا پتر، 2 منٹ آسرا کر، کھیر مل ونڄے، جا ہݨ بھوں سٹے می، بھوں کھا ڳئی نے، کجھ ول ݙے ݙینا کھیر۔ ٻہہ ونڄ میرا پتر، ٻہہ ونڄ، ٻہہ ونڄ۔ چلو، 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 کھا گھنے، کھا گھنے۔ چاچا، رات تیرا خواب ہے، ایسا مزیدار خواب ہے نا تیرا، ایسا مزیدار۔ سویرے میں اٹھیا، میں کہیا میں چاچے کوں سݨویساں سہی تے کھیر وی گھدی آواں۔ خیر ہے میرا پتر، کیجھے خواب ݙیہدا ودی میرا پتر؟ آ ول چاچا، ٻہہ تے خواب سݨاواں ول میں۔ اچھا سئیں، آیا، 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 آ ڳیا، آ ڳیا۔ توں خواب کوں چھوڑ، اے ݙسا جو پیو تیرا ٹھیک ہے؟ چاچا، شکر ہے، ہالی تاں اللہ دی کرم نوازی ہے، ابا ٹھیک ہے۔ اچھا۔ ہاں۔ تے توں پنجواں چھیواں ݙیہاڑا نظردا کائنی، نکے نکے تیرے ٻال ہن کھیر گھنݨ، توں نہیں نظردا، اے کوئی ڳالھ ہے؟ او چاچا، کیا پچھدے، آخر روزی تاں کرݨی ہوندی ہے نا۔ ایں نہیں ہوندا، معصوم ٻالاں کوں بھیڄ ݙینی، توں آندا کائنی، ایں نہیں ہوندا، کھیر چاوݨ آ پیا کر۔ او چاچا، روزی دا مسئلہ ہے، اے سارا روزی دا ہاں، اے ڳالھ کر، روزی تاں اوکھی ہے سئیں، بڑی روزی اوکھی ہے۔ اے حکومت ہݨ جیڑھی نویں بدلی ہے۔ جی ہاں، جی ہاں۔ پتہ لڳی؟ جی ہاں سئیں، پتہ لڳے میکوں سئیں۔ میکوں لڳے پتہ۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ اللہ دی کرم نوازی اے تھئی کھڑی ہے، تیکوں میں کیا ݙساں، اڄ گھر دے وچ توڑی جتنے بندے کماوݨ والے ہن، اتنی پورائی نہیں تھیندی۔ سئیں، مہنگائی دور ہے، کیا کروں، غریب کیݙے ونڄے سئیں، پوری نہیں تھیندی۔ اساں کھیر ویچ تے جیڑھا نا ٻالاں کوں پلینے پئے ہیں، پلینے پئے ہیں، سوہݨا۔ چاچا، میری ڳالھ سݨ لا، میں تیکوں ݙساں، جیڑھا ہݨ پاکستان دے حالات لڳا کھڑے۔ جی ہاں، جی ہاں۔ اللہ معافی ݙیوے، بس ٻیا کیا۔ کلھے بندے ہوں، ٹٻر بندے دا پچھوں۔ جی ہاں، جی ہاں۔ آخر روزی کرݨی ہوندی ہے، نکل ویندا رہنا۔ جی ہاں، جی۔ روزی کر تے ݙو چار ݙیہاڑے دے بعد ول والی آندا رہنا۔ چاچا، توں ٹھیک ہے نا؟ میں کہ میں ٹھیک ہاں۔ او جیڑھے خواب دے ناں تے پیا، او میکوں خواب سݨاؤ، کیڑھی خواب ہے؟ خواب سݨاواں تیکوں؟ ہاں، پہلے میکوں خواب سݨا۔ او چاچا، جیڑھی تیری خواب ہے نا میکوں، تے میں یقین کری، ترے واری چھرکی بھری ہے میں، ترے واری۔ میں کہ چاچے میرے میں خواب آ کیویں ڳئی ہے؟ اچھا۔ ہاں۔ چاچا، خواب اے آئی ہے نا، رات دا میں ستا نا، تے میکوں نیندر آئی ہے جیڑھے ویلے، نیندر دے وچ چاچا میں فوت تھی ڳیا، میں خود آپ۔ اچھا۔ ہاں۔ واہ بھائی واہ۔ چاچا، فوت تھیا نا میں، ہݨ پورا سسٹم کریندے ودن، میکوں دھویندے ودن، میرا جنازہ پڑھدے ودن، میرا جنازہ پڑھ تے ول میکوں چاتے نے جا۔ اچھا۔ سدھا قبرستان چائی ڳئے میکوں۔ چاچا، ول نہ پچھ حال ول۔ جیڑھے ویلے واندی میں قبر دے وچ میکوں سمائے نے، اتوں مٹی ݙے تے، تے مولوی نے جیڑھے ویلے اذان شروع کیتی ہے۔ اچھا۔ اذان ایویں مکݨ دی دیر رہی۔ واہ میرا پتر واہ۔ منکر نکیر آ ڳئے۔ واہ بابا واہ میرا پتر واہ۔ انہیں آ تے چاچا میرے نال حساب کتاب شروع کر ݙتے۔ اچھا۔ ہاں، فرشتے سارے۔ واہ بابا واہ۔ جیڑھے حساب کتاب چاچا کیتے نے نا میرے نال۔ اچھا۔ تے میں آکھے ہݨ میرے لائق کیا حکم ہے تہاݙا؟ انہاں آکھے، چاچا، ڳالھ ہے کہ ماشاءاللہ چمبیڑو، توں شریف آدمی ہیں، بڑا چنڳا آدمی ہیں۔ اچھا۔ تیݙی جگہ ہے جیڑھی بہشت دے وچ بݨی پئی ہے۔ واہ میرا پتر واہ۔ میں کہ میری جگہ بہشت وچ ہے؟ آکھے ہاں۔ چاچا، میکوں گھدی ڳئے سدھا بہشت دے وچ، جیڑھے میں ڳیا نا، ݙٹھے موں تاں بندہ چھیڑو کوئی کائنی۔ واہ میرا پتر واہ۔ ݙو چار ایویں مولوی ودے ہن۔ اچھا۔ ہاں۔ کوئی ݙو چار اللہ دے نیک ٻانھے ودے ہن۔ کوئی بندہ چھیڑو کائے نہ بہشت دے وچ۔ اچھا۔ ہاں۔ میرا چاچا اتھاں روح نہیں لڳیا۔ واہ میرا پتر واہ، روح نہیں لڳیا؟ روح بالکل نہیں لڳیا اتھاں۔ واہ بھائی واہ۔ میں فرشتیاں کوں سݙے، میں کہ میری ڳالھ سݨو۔ اتھاں میرا، میں کہ روح نہیں لڳدا پیا۔ تے تساں جیڑھا نا، میں کہ میکوں نہیں، دوزخ والے پاسے تاں روڈ لواؤ تھوڑا جیہا، میں کہ میکوں۔ واہ میرا پتر واہ۔ اڳوں فرشتے آکھݨ پئے ڳئے، انہاں آکھیا، چمبیڑو، تیرا دماغ تاں کم نہیں کریندا پیا۔ میں کہ کیا ہے؟ آکھے اللہ دا بندہ، توں نیک بندہ ہاویں، توں جیڑھا نا کہیں دا حق نہیں کھادا، کہیں دی بے ایمانی نہیں کیتی تیں، تے توں مہربانی کر، توں بہشت دے ݙا دے، توں بہشت تے رہ۔ واہ میݙا پتر، واہ۔ میں آکھیا کائے نہ، میکوں دوزخ والے پاسے گھن ڄلو۔ اچھا۔ آخر میں چاچا انہیں کوں وݙا مجبور چا کیتے۔ انہاں آکھیا چمبیڑوا، توں ہاویں تاں نیک بندہ، حق نہیں وی کھادا کہیں دا۔ اچھا۔ حرام نہیں وی کھادا کہیں دا۔ توں بہشت اچ اگر توں نہیں وی رہندا، ساݙا حق ہے تیکوں بہشت تے گھن تے آوݨ۔ توں نہیں وی رہندا تاں تیری دل دی ڳالھ ہے۔ میں آکھیا نہ، میکوں دوزخ والے پاسے گھن۔ واہ میݙا پتر واہ۔ چاچا، میکوں اتھے دوزخ والے پاسے گھن تے ڳن۔ یا اے پہلا گیٹ ٹپیا میں تاں اتھے پیر رکھݨ دی جا وچ کائنا ہئی۔ واہ میݙا پتر واہ۔ اتنی مخلوق نا، اتنی مخلوق نا، تیکوں کیا ݙساں میں ول۔ اچھا۔ بس ول میں ٹر ڳیا وچ۔ ٹردا، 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 ونڄ ݙٹھے موں دوزخ دے وچ۔ تیݙا سر تلے، لتاں تیݙے اتے ہن۔ تے اچھا۔ فرشتے تیکوں کٹی چئی ویندن۔ اچھا۔ تے تیکوں پھانڈی ویندن، تیکوں برباد کیتی ویندن۔ میݙی تے چاچے وی نگاہ پئی ہے نا تیرے پاسے آلو ݙیں۔ میں کہ اے تاں میݙا، میں کہ چاچا میݙا مکھݨ ہے، میں کہ۔ اچھا۔ ایکوں میں کہ دوزخ اچ چا تے ٹھوکی کھڑن تے ایکوں کٹی چئی ویندن مارکا، میں کہ۔ او کٹی چئی ویندن نا، تیرا منہ سر ہک کیتی ویندن۔ اڄ پتہ ہے چاچا ول کیا تھئے؟ میں جو تھیں دوزخ کے تیرے قریب جو تھیا نا، میں کہ چاچا تیکوں دوزخ کے کیویں چائن؟ اڳوں پتہ ہے توں میکوں کیا آکھے؟ توں میکوں آکھے کہ میں کھیر اچ پاݨی رلینا ہم تے میکوں ہیں سانگوں دوزخ اچ چائن۔ پاݨی تاں میں رلینا کائنی، دوزخ اچ توں میکوں پہلے پچی کھڑی۔ اڄ کول لا تے تیرا ساݙا کھیر بند۔ چل اٹھی نال خیر تے جل، جل۔ میری ساری بدنموشی کیوں کر دی؟ بدنموشی دی کیا ڳالھ ہے؟ چاچا میکوں خواب ہے۔ کھیر کیا نہیں تو کھیر کر، چل۔ او کھیر کر۔ میں گھن تے ویساں کھیر۔ میں کھیر نہیں ݙیندا، توں کیا نموز کڈھی ودی؟ کیا نموز کڈھی؟ کھیر نہیں ݙیندا، ونڄ۔ میں کھیر گھن تے میں کہنا نہیں کھیر، ونڄ۔ میں کھیر گھن 40 سال توں میں کھیر وچ نہ کری شکایت نہیں کیتی، توں کھیر دی شکایت کرنی؟ کیا کھیر؟ میں گھن تے ویساں۔ میں کھیر نہیں ݙیندا۔ میں گھنساں۔ میں یار، میں نہیں ݙیندا کھیر۔ کیوں؟ کیوں؟ سر، تہاݙا سارا کھاتا نہیں؟ کتنا کھاتا ہے؟ کھاتا ہے۔ کھاتے دی ڳالھ ہے۔ ہاں، کھاتا ہے، میں کھیر۔ شکایت والی کھیر ہے، پاݨی نہیں ݙینے، پاݨی، پاݨی۔ میری ڳالھ سُݨ۔ توں ہٹ، توں ہٹ۔ میں کھیر نہیں ݙیندا۔ میں تیری، میں 40 سال توں کھیر وچ لڳا کوئی شکایت نہیں کیتی۔ میں آپ ہی، میں نہیں ݙیندا کھیر۔ اوئے میری ڳالھ، میرا کھیر ہے، میرا کھیر ہے۔ میری سُݨ، ہاں۔ توں کاوڑ کریندا پئیں نا، تیری میں تاں میں آپ کھیر ݙیویندا، ہٹ۔ بس کیوں ݙیوینی؟ توں کھا سڳدی نہیں، اے تاں کھا سڳدی نہیں۔ کھا سڳدی کیا ہے؟ کھوسے مل ونی۔ ہاں؟ بندے دا پتر، بھائی، بندے دا پتر، پر تیکوں پتہ ہے، میں جنگ مریساں تے کھلے مریساں تیکوں، کھلے۔ کھلے کیتے مریسیں؟ میں تیکوں کھلے مریساں۔ کھلے، میں کھیر گھن تے ویساں۔ کیا نہیں کھیر؟ تیکوں میں کو ناک تا کر، کھیر کیا نہیں تیکوں میں۔ 40 سال توں کھیر ݙتم، کہیں شکایت نہیں کیتی۔ میں کیا نہیں؟ کیا نہیں کھیر؟ کیا نہیں کھیر؟ ہاں، میں کھیر گھن تے ویساں۔ کیا نہیں کھیر؟ میرا کیوں سٹے؟ کیوں کھیر کیا نہیں تیکوں؟ کھڑ، کھڑ، کھڑ۔ توں ساکوں دودھ نہیں پچھی کھڑی، ساکوں دودھ نہیں پچھی کھڑی۔ کیا نہیں کھیر؟ میں تیکوں کھیر کیا نہیں؟ کھیر کیا نہیں؟ تیکوں کھیر کیا نہیں؟ اے تاں کھا سڳدی نہیں۔ بس، بس، کھا سڳدی نہیں۔ توں کھا سڳدی نہیں، کھا، ہاں؟ دودھ کا پینا، توں جوان آ گئی۔ اوئے توں مار سر۔ کھڑ اوئے، کھڑ اوئے، کھڑ اوئے، کھڑ۔ ہاں، ساکوں اے ݙسا، اے پیو تیرے شکایت نہیں کیتی؟ 40 سال توں کھیر نہ، پیو ݙاݙے کول تاں کھیر نہیں نکلا ہے۔ انہاں شکایت نہیں کیتی، تیں کھیر دی شکایت کیتی؟ تیں کھیر دی شکایت کیتی؟ تیں کھیر، تیں کھیر۔ نو، نو، نو۔ تیں کھیر دی شکایت کیتی ہے؟ بھلا کر دے شکایت، بھلا شکایت کر دے۔ بس کھیر دی بھلا شکایت کر دے۔ ساکوں دودھ کا پچھے نہ کھڑی۔ ہاں؟ کھیر دی بھلا شکایت کر دے۔ ایسا کر دے بھلا۔ ہاں؟ میں، ہاں۔ میں تیری ڳئوں اے جیڑھی کھلوا گھنساں۔ اوئے، توں کبھی کھلوے نہیں بھائی۔ بھلا کر دے۔ تیرا مال کھلویساں میں۔ کیوں؟ نہ، دیکھ۔ السلام علیکم، میرے مہربان اور میرے دوست احباب جیڑھے ہن، جیڑھے میرے چینل کوں لائک کریندن اور شیئر کریندن، اڳاں دوستاں دے وچ پھیلا وی ݙیندن اور کمنٹس کریندن اور وچ ݙسیا ہی کرو۔ اڄ میں تہاکوں ہک او بندے نال تعارف کروینداں، جتنے میرے چینل دے اتے خاکے وغیرہ تساں ݙیہدے پئے وے یا ایڈٹ کریندن، جیڑھے میرے نال ہیں ٹائم ٻیٹھے ہن، ساݙے ایڈیٹر ہن جیڑھے میرے پروڈکشن دے اتے، ایویں آکھ جیڑھے میرے دفتر تے کم کریندن نال، اور ویڈیو ریکارڈنگ کریندن اور ایڈٹ وی کریندن، پچھوں میوزک وغیرہ او وی لیندن، اور میرے چینل دے ہر طرح دا خیال کریندن کہ ایں ٹائم میرے نال ٻیٹھن سانول حسین، اے سارے میرے دفتر دے، اے ہک ٻہوں وݙے حیثیت رکھیندے نے میرے دفتر دے وچ، اور ٻہوں اچھے اچھے ویڈیو وی بݨیندن میرے، اور آپ ماشاءاللہ ٹک ٹاکر وی ہن، اور ٹک ٹاک we انہیں ݙیہدے وے۔ اور وݙی ڳالھ ہے کہ میرا کزن ہے، میرا سوتر ہے سکا، تے ایندی ٹک ٹاک اگر ݙیکھو تے تے اگر یا ایندا چینل ݙیکھو، کوئی ویڈیو ایندی ݙٹھا کرو، تے کوئی جیڑھا نا اڳاں شیئر وی کر ݙتا کرو۔ اللہ حافظ۔